من شاعرم. من شاعرم، شعر یازارام. هئی یازارام، هئی پوزارام. او قدر کی سؤز یازارام، خودکار قورتولار یازماز. دفترده بیر آغ یئر قالماز. آخیر جمعین حسابلارام، بیر قیرانی هئچ کیم آلماز. بس من شاعر دئییلم، دفتر خودکارا خائنم. آمما بیر گون سینه‌م جوشدو، سؤز گلدی کله‌دن داشدی، قلم بیر گئن میدان آچدی. گؤردوم حق سؤز یازمیشام من، اول قوربان گئدن باشدی. یازمادیم، سؤزو ساخلادیم، عقلیمین گوجون یوخلادیم. عقلله وجدان ساواشدی، عقل مهلکه‌دن قاچدی. گؤردوم گئنه من خائنم. حق سؤز یازسام جان گئده‌جک، بس لابد جانا خائنم. ناحقده وجدان گئده‌جک، بس من اونا دا خائنم. یازماسام، سؤزو ساخلاسام، حق مسلمان گئده‌جک. سیز منه بیر یول گؤسترین، من دئییرم من خائنم، یا منی غفلت آپاریب، یوخلامیشام بیر آینام. دئییرم خوش او کیمسه‌نین حالینا، دونیادا هئچ زاد قالماییب. یا او کسلر خوشبختدیرلر، هئچ بیر زادا اینانماییب. هر کسین بیر ذره هوشو وار، گئن دونیا اولوب اونا دار. ییغیلیبدی بو قارنینا هر مکتبدن غصه وار. بیری اوتور، بیری اوتوزور، زندگانلیق اولوب قمار. بیری مینیر طیاره‌یه، سفر ائدیر سیاره‌یه. بیری قصاب اولوب کسیر اتی، وورور قناری‌یه. بیری حلال حرام بیلمیر، باخمیر اصلا بیچاره‌یه. قاریشیب بیر-بیره اینسان، فرهنگ اولوب نئچه دسته. بیری غربی قوجاقلاییر، بیری قاچیر شرقین اوسته. بیری عیال شرمنده‌سیدیر، اولوب دونیادان خسته. بیری باش یوخاری قاچیر، هئچ نه اولمور وابسته. بیری قیامت فیکرینده باغلانیب روز السته. داغدا یئتیش آغا امان، تئز دور گل ای صاحب زمان. قاریشیبدی کل جهان، چوخ تولکولر اولور اصلان. بیری ده کالدی گئنه ده، باجارمیر دوز یول گئده. هر دیله بیر لغت اوخور، بیر دئین یوخ اوغول، دده. اینسان گرک دوز یول گئده. قالماقالدان نه چیخاجاق، بیر قئییدک اؤزوموزه. دوشمن بیزه ال چالاجاق، بیز دوشسک بیر-بیریمیزه. گلین بیز باهم اولاق، بو دونیا کیمه قالاجاق؟ عاشیق قنبر ائل شاعری سیزلره آرخالاناجاق. عؤمور باقی اولسا اگر، ایللر بویو شعر یازاجاق. عشق اولسون هامییا. چوخ ساغ اولاسان، چوخ ساغ اولاسان.